Easy Mega Studio. Make Eritrea great again. Like, subscribe and share. أنا personally أفتنا إيرترا politics إذا خدت يدلن تصمدوا خسقهم تخوين نقدمت only عب محبراوي قدات هزبي مسزبي عبزك قرار قدات إذا عبناي politics إيرترا ويكعبنا إيرترا politica خير تخو ختصل يزدلي just خامو خونا لو بوجن إيرترا يعني فاتنا ون تيناي تجري politics التجري قدي فهم only after هزبي تجري هزبي إيرترا نزك قرار ونقر طرح تتصرفوا رأيت ولني لعنت بزخون يوتيوب هدمونا بروموشن مثلني بزعبا زخون حساب فنو نجر نيرو تحدث ورده عالم جبر واحد تولد عمبابن إساس تحدثن تتنقوم جل الزبل ملك عين تستم حلال فلوخ كوجن إرفات صندوق زت حابر سبيو كم عينة وتي وزي تبغى يمثل ناي تجري politics للتجارب طرح يو قدف زلوا نحنا تجري عندنا ناي تجري politician عينا يحمو حماق عينا يطبوا زولس بدن بنفلتنا من يستغمنا من يزود الناس بدن بعصبقنا نفلتنا أنا أبناء إيرترا politica إيديتي نحجز كشات تنقون إساس تنقون أبراهام كاسات تنقو زول تخينه بقطتا إيدي أبناء إيرترا قداي يتلخو مالتي سلازم زيهم بوردر خلونا له خمت تحساسو مالتي لافتو حتوخا كمي تغونو زغبركم تخاتاتلتنا ازي ميجا ستوديو نايلو ما انتي زعبانا ابي برايا عزبو وق كفيتو خمزو على زحبر حبريدا لناهم وتهدراو مدلوات إيرترا بعيني اهقرا انت عزبتي زبلالو أبتي سايون إيرترا نايكيح بحري وتهدرو خيدان ويكا نايكيح بحري كتانا نيتو نمفتار زقبرو تسمع زبل حبريتاونا له قالوا تار استيونا لنبر عاناي برهان لفعاتين أول سعيد انتاي متحاسع سبوي وي زت انك رئيتو هيبو قالوا أقد السيزة عباتاتن حلوبو تهدرون بوليتيكاون كونتا زتقالله بماتيوس زل ألم استدعلو تحستي كلنا زغبركم تحدثنا كاباكم زدله تكالكم تكال حزبي نمقانو نمعباي لايك سبسكرايب شيرن بمقبار ناب كل خمس باصح قتغورو ان تلابنا دحر ذا حصار مسغاغر هم لسوكمينا سناي مكتتال اب تاريخنا عالم كم وتهدرات إثيوبيا زخدع سراويت الله إلى أمنن كم تراكسب لعلو الجنرالات كمون بايلوتات كيتروفو مسنفورتم زخدعو اب تاريخ تسمعون ترايون اي فلت اتزخف هنصت وتهدراو تكال إثيوبيا نخلو بحسابن بعلامات زتآسر محبر سباوي بزحنت زعقبه مسرت سلازيبلو اتي بهراو عدلوان حلفاتاتن اب حدنس سراويت مجممع فتيرو تواعيدو زي كونه تتفانينو زنبر وتهدراو هيمانوتاوي اتي بهراون قال متفنان زتقالله خوينو اب معرق يكون اب قال تقماطم زبلو استفلالي تعالى سلازلو كلهم ننعدم تعامتون كتحافونو يحاتري كم ابنت اب غزي او اي ودق اب زنبرلو غزي جنرال تفرع مامون جنرال اسامنو صقن بعوا فتنه تقيسم اب تاسرلو ابتي عنكيلوم بزيكا تولد امحرا زخون حواس اينبروم سلمنتا انتلكا اتي زي متمان اب مونغو بهرات نبهرات زلو حدغايو ناي جنرال كمال قلچو انت وسيناون كسع كندي ناي بهير محبرسب منبابن ودابن كمزلو كمال جمچو نرسو نمولوم دق اورومو طاي حيزوني إيرترا اتينيرو بزي كازي بركز بولو احادوتات قليوم مسبروتوم نقليوم دما تبتاتينوم ناب عدوم زهادمو نيرومن ألون أبي أحمد أبسلطان مسمسنزي كأريسي يترف زقددن تمساسالن باترن بمختاد سلستطعم اتي وتهدراو تكال كاب زحالفه زخفن بزخفن كوارن كعنون
ክባታተንን ኢና ንዕዘብ ዘለና እነሆ ሕጂ ድማ ሰራዊት አብይ ምስ ብረቱን ዕጥቅታቱን ብማዕበላት ኢዱ ናብ ፋኖ ክህብ ንሪኦ ኣለና ብስም ሚሊሻ ይኹን ብስም በተንተ አድማ ዝበታተን ዘሎም ብማዕበል ናብ ዓዱ ዝሃድም ዘሎም ምስ ብረቱ ምስ ዕጥቁኒ ኢዱ ንፋኖ ዝህብ ዘሎን ብብዝሒ ኢና ንዕዘብ ዘለና ኣብ ላዕሊ ድማ ብርክት ዝበሉ ጀነራላት ካብ ስልጣኖም ይባረሩን ገሊኦም ድማ ካብን ናብን ክቀያየሩ ወይ ሮቴሽን ንዕዘባለ እዚ ከዓ መርአያ ዘይርጉእነት ናይቲ ወተሃደራዊ ትካልን ክሳዕ ክንደይ ካብ ላዕሊ ክስጋብ ታሕቲ እምነት ፈሪሱ ወተሃደራዊ ፎካስ ገይሮም ናብ ካልእ መጥቃዕቲ ክገብሩ ሲትርም ንድሕዶም ክተኣመኑ ኣብ ዘይክእሉ ስለ ዝበፅሑ ኣዘዝቲ ናይ ምቅያር ወይ ሮቴሽን ናይ ምግባር ጭንቀት ይረኣዮም ኣሎ ማለት እዩ እዚ ዘመልክቶ ነገር እንተሃልዩ እቲ ወተሃደራዊ ትካል ክሳዕ ክንደይ ከም ዝፈረሰን ብፍላይ ኣብ መንጎ ታሕተዎትን ላዕለዎትን መኮናት ተዋጋእቲ ሰራዊትን ርክባት ከም ዝተባታተኸን እምነት ዝበሃል ሓድሕዶም ከም ዘይብሎምን የመልክት እዚ ካብ ጋዜጠኛ ተመስገን ደሳለኝ ዝተቆንጨለ ሓሳባት ከም መእተዊ ተጠቂምናሉ ዘለና ኮይኑ እዚ ሕጂ ዘሎ ሓበሬታታት ድማ ክንትንትኖ ክንፍትን ኢና ኣብ ግብፂ ዝርከብ ፕሬዝዳንት ኤርትራ ዓበይቲ ስትራቴጂካዊ ስምዓትን ወተሃደራዊ ውዕላትን የካይድ ከም ዘሎ ብዝተፈላለዩ ማዕከናት ዜና ንትካተሎ ኣለና ሓደ ካብቲ ተንተንቲ ዘቕርቦ ዘለዉ ዛዕባ ድማ ኤርትራ ትርከቦም ተዋሃዶን ናይ ማለት ናይ ቀይሕ ባሕሪ ወተሃደራዊ ኪዳን ወይ ኔቶ ናይ ቀጠና ቀይሕ ባሕሪ ክምስርታ ስዑዲ ግብፂ ሱዳን ኤርትራን ዘጠቃልል ኪዳን ክምስርታ በዚ መሰረት ድማ ኤርትራ ኣብ ቀንዲ ናይቲ ክስታይ ኣወሃዲት ኮይና ንክትሰርሕ ስምዓት ከም ዝተገብረ ይዝረብ ዘሎ ብዘይካዚ እቲ ካልእ ወተሃደራዊ ኪዳን ኣብ መንጎ ኤርትራ ኣምሓራ ትግራይ ኣገው ዓፋር ኦሮሞን ካልኦትን ዘጠቃለለ ምስ ኤርትራ ወተሃደራዊ ፀጥታውን ኪዳን ፈጢረን ከም ዘለዋ ክሕበር ፀኒሑሎ እዚ ኣብ ዝሓለፈ ኸማኔስ ኣብ ዝሓለፈ ሳልሲ ጀነራል ምግበይን ጀነራል ድንኩልን ኤርትራ ነተን ኣቀዲምና ዝጠቀስናየን ካብ ኣብ ሓደ ክስለፋ ፃውዒት ከም ዘቕርቡ ዝዝከር እዩ ፃውዒት ከቕርቡ ከለዉ ኣቀዲሙ ብውሽጢ ዝበፅሖ ነገር ስለ ዘሎ ንስማዊ ዳይም ዲፕሎማቲካዊ ፃውዒት ዘቕርቡ ዘለዉ እምበር እቲ ናቶም ጂኦ ስትራቴጂክ ወይ ከዓ ስትራቴጂክ ዴብስ በፂሖሞ ዘለዉ ናይ ፅምዶ ኣሰላልፋ ስጋብ ኣብ ዝበረኸ ምስምዕ በፂሑ ሰጊሙን ከም ዘሎን ዘመላኽት እዩ ብካልእ ሓበሬታ ዝወፀ ከም ዝሕብሮ ድማ ኤርትራ ናይ ሰማይ ግዝኣታ ብዝለዓለ ንምጥንኻር ኣብ ናይ ሰማይ ሱፐሪዮሪቲ ወይ ከዓ ኮምፒተንት ንክትኮን ኣብ ርእሲ ዝነበራ ተወሰኽቲ ዝተራቐቓ ድሮናትን ፀረ ድሮናትን ናይ ጃሚን መሳርሒታትን ብብዝሒ የእትያ ከም ዘላን ናይ ሳተላይት ስእሊ እውን ነዚ ሓበሬታታት ዘረጋግፅ ከም ዝወፀን ይገልፅ ኣሎ እቲ ትንታነ ኤርትራ ብኩሉ ማዕዘናት ኣብ ሰለስቲኡ ናይ ሓይልታት ውግእ ወይ ከዓ ናይ ኣየር ናይ ባሕሪ ናይ ምድርን ብዝለዓለ ተጠናኽሮ ከም ዘላን ብፍላይ ድማ ናይ ኣየር ምድርን ሜካናይዝን ብዝተራቐ ቴክኖሎጂካዊ ኣፅዋር ዕጥቃት ተደልድል ከም ዘላን ኣብ ዶባት ኤርትራ ክሳዕ ግንባር ዓሰብ ናይ ድሮናትን ፀረ ድሮናትን ኣብ ተጠንቀቕ ተዳልያ ከም ዘላ ስጋብ ዛላንበሳ ምዕራብን ዝዝርጋሕ ኩሉ ዓይነት ድሮናትን ፀረ ድሮናትን ኣብ ቦቦቱ ኣሚጣ ከም ዘላ እዮም ዝሕብሩ ዘለዉ ከም ዝፍለጥ ኤርትራ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ናይ ድሮናት ዕጥቅታት ከም ዘለዋን እዚ ዳሕረዋይ ድማ ካብ ኢራን ከም ዝተዓጥቀትን ኣብዚ ናይ ምዝማን ዕጥቂ ወይ ከዓ ሞደርናይዝ ናይ ምግባር ዕጥቃ ስዑዲ ግብፂ ኢራን ሰሜን ኮርያን ካልኦትን ቀንዲ መሻርክታ ምዃነን እዮም ዝሕብሩ ዘለዉ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብይ ኣሕመድ ኣብ ዞባ ራያ ሎማዓንቲ ዝኸፈቶ ውግእ ስጋብ ሰዓት ዝኸውን ውግእ ከም ዝተካየደን ስጋዕ ሕጂ ግን እቲ ዝወረደ ክሳራ ከም ዘይተገልፀን እዩ ዝግለፅ ዘሎ እዚ ውግእ እዚ ባዕሉ በቶም ወከልቱ ገይሩ በቶም ኣማኸርቱ ገይሩ ብስምረት ወይ ከዓ በቶም ኣብ ዓፍራር ሓራ መሬት ኣለና ዝብሉ ገይሩ ኣብ ልዕሊ TDF ውግእ ከፊቱ ስጋዕ ሓደ ሰዓት ዝኣክል ከም ዝተዋግኡን ሕጂ ግን ደው ኢሉ ከም ዘሎ በተዛማደ ድሓን ከም ዘሎ እዮም ዝገልፁ ዘለዉ እዚ ድማ ዓዲኡ ከም ዘሎ ተጨጂኡ ከም ዘሎን ኣብይ ኣሕመድ ብመገዲ ስምረት ኣቢሉ ኣብ ዙርያ ትግራይ ሓይልታቱ ይኣኻኽብ ከም ዘሎን ክግለጽ ከሎ እንተኾነ ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብይ ብኣሽሙር ኣሰንዩ ኣብ ትግራይ ናይ ድሮናት ኮለላ ከም ዘካየደን ኣብ ዝኾነ ሰዓት ሓደጋ ከውርድ ምዃኑን ብኣሽሙር ከም ዝጎጠየም ዝዝከር እዩ እዛ ናይ ሎማዓንቲ ተኽታኺት ተኹሲ ድማ ነቲ ዓቕምን ድልውነትን ናይ TDF ንምፍላጥን ንምፍታንን ብሃንደበት ሓደጋ ክወድቆም ይዳሎ ከም ዘሎን ነቲ ብብዝሒ እዝታት ኣብ ዙርያ ትግራይ ዝኣኻኽቦም ዘሎ ድማ ሕያው ምስክር እዩ ኣብ መወዳእታ ብርሃነ ልፍዓተይ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ወልሲዒድ ንጀነራል ታደሰ ወረደ ኣለም ገብረ ወሃድን ኮሎኔል ዓንብብን ብዝምልከት ዝሃቦ ኣሉታዊ ምስሊ ብርሃነ ከም መተሓሳሰቢ ኢሉ ዘቐመጦ ኣብዚ እዋን እዚ ናይ ኣብ መንጎ ኤርትራን ናይ ኤርትራን ነቲ ፅምዶ
أمونغ إرتران تقرأين زلونا يتصمدو مسرح قلتينا وقنات عاب هزبي سلام بروجيكت زوتو كورة رأي كنا دهب منبر حدا نات حدا بوليتيكاوي اتقالكا نخي عطوم كم التحساسبي إلو أقريبا نيرو أنا ون أبوليتيكا إرترا أعطون يدم كبل دما وسيغو تصمدو أمنا هزبي بروجيكت رأي كبل يدما مغيرو انتو انا برهان الفعاتي الزنقو حقي انت اللي تصمدو زبهال ترخا كاب هزبي ناب هزبي كوينو كم زي فلتن اتي بتصمدو سترزا ويستشفن ترخا ناي جيو بوليتيكسن ستراتيجيك ديبسن كيدان مالت وي ناي بوليتيكان وتهدراون تسطاون لفنتاوي كيدان دا أمبر وريدو هزبي انتاي ناي تصمدو أفلوت ألو تبقى ساعة ساعتين كاي سلام جيرنا تلكا حراي مرحبا يبلكا كاو حاليفو انتاي بوليتيكا وتهدراوي أفلوت ألوي كم زخ جبرن كم تخجبرن دحاركا ني إرترا أب تجري يكون كفالات إثيوبيا نايستراتيكا وعنك تاوي كوريدر كم أون اتي مس نايسجات منشتات زقونو كبابيتات وي والكسبات وي نتي نايوج حيلي سلوس كورنا مالت كومبات باور ترياد تبعيلو زجلس زقونا ناي من قصاص توقسن مكل خال زعنقف حيلي وي والكسب كوجد كم زلو يتأمن بعلخا كم زراجس كاد ما جرى تادس حدا لخبات زي إمن المغانو أب كلته قرب حيزو بلا زفتن opportunistic مغانو بغاليلو تعذب كي خمز الله قاليس قال إن حجونكو أمرو تقالل تحوحات ممكال نشعبي أن فرحادنا نخبرها أبزب الحطو نقول لهم نتم أقيبين هات عمرهم زماء التوختاخي كتاعات كفتر ترائين تسميعني جنرال تسعاد كان ناب جبوتن سيشيلسن بعس قداد مايكل حامر مس أبي كوينو أنصار إيرترا وفري وي ورا نخكايت شرحي خابز علوم السباتون حدا سبي نيرو أبزي ملسون أبسال سايزور حمفشفش إزي جنرال تادسة إتانا يتبلس بحريقو كم باترن تقلق إلا نيرا أبعد ما أفلا مستا تقلا وجل نيرو دحاد ما قلتفو كزلغي ترأيو نحدا درزن كنت أرو أنستي زترفعو جنرال تادسنا انقرو باري زلو تتنقعو تقارو إزي جنرال تادسة أبتا بويلين فروغ تيوري اتيكم كتموتون كتنقعولن زلوكم حدا جنيا سبيو دحار مويقنا لو نابله نابتا تشولو دستنا انقرو كيت أبسوكم تتنقعو اتي عالم قبر وهادون كابو زقدد opportunistic لخباطن زي منسب مهانو نايتي عنبب عطينا دما قلم حجي أسفيحنا قريسنا يخلنا ورنا تذكروهم بزح سلسة زرابنا حجي ناتو يا أخلنا سلزي برهانة لفعاتي تصمدو تشرحو يكونن نتقرا يكونن أمعاراكم وني إرتا ناي استراتيجيك ديبس بليج أهيبو حيال أسرافا ناي دحنت فزفت أريو وشتي كوينهم نابي زقل قلو بعنقرؤب ويكا كبون قوريم زلو زدما نمان نفقودا يكون نفرح نسكوفا حيلي يلن غنياتو أب كوداي ناي سارفايفال ناي دحنت كوداي ناي حبار ربحان ناي حبار دحنت تحسدتو إنكا نزي إنتن إلكا تسكوفا نجر يلن تقرأي أكونن ملا إثيوبيا أب تارجيت إيزولو وانزي ناي وقع هواهو إيزولو زي أب زوبا رايا لما رايا حقامة رايا عزابو خفت وقع مجمرتا نايتي مجمرتا كخفتو كتوخاتو قصدل وقع مخانو فريدكا ملا إثيوبيا أبزوان ملا إيرتران ناي وقع أواج تأويج وصلو زلو أبزو قداي زي لغبت زبل كامبين دلوم نابزن زغيد سب تارجت كأتون تزي كوينو نوان نمسب أفقنا نزي نسكوفو نتي نحفو كم زي لكفلت ألو ماتيو سال عالم ميجا ستوديو لايك سبسكرايب شير نجيركم ناب كل باصحو سقاب بغالة تحسو نمس سناي نقولنا የሚገርም ድል ይዘው እየመጡ ነው። ለለፍ ወደ ሌላኛው ለፈው ሂድ ግን አሁን ወደዛኛው ሲሄድ ደግሞ እሺ እኔ ቀጥታ ቀርቧለሁ። የኤርትራ ጉዳይ ነው። የአስመራ መንግስት የወታደራዊ አሰላለፍ ያደረጉ ነው ተብሏል አይደል? ግልጽ ነው ምን እየተደረገ እንደሆነ በሁለቱም ወገን። አንድ የመረጃዎቻችን እንደሚያመለክቱት የአስመራ መንግስት ተጨማሪ የድሮን ማምከኛ መሳሪያ ግዢ ላይ እንደሚገኝ ምንጮቻችን ጠቅሰዋል። ይሄንኑ ልናቀርብ ነው። በዚህ ምክንያት የሚበሳጭ የኤርትራ በኩል ያለ ይኖራል። ለምን እንቅስቃሴያችን ተገለጸ?
የኛ ጉዳይ አይደለም እንገልጻለን። በተመሳሳይ ሁኔታ ደግሞ አሁን ጥቅምት ላይ ነው አይደለም ኢትዮጵያ በጥቅምት አንድ አጥንት የሚባልበት ዘመን ነው። ብርድ አለ፣ ከር ያለ ብርድ አለ። አሁን ብርድ ሊጨምር ነው። ወታደሩ የደብረ ብርሃን ትጋቢ የጦር ቃል ኪዳን አካል አጋር ይሆኑኛል ያላቸውን ሀገራት በማሰባሰብ ላይ ነው የሚገኘው የኤርትራ መንግስት ወይም አገዛዝ። የአስመራ መንግስት የውጭ ወረራ ስጋት አለብኝ በሚል ሉዓላዊነቴን አስጠብቃለሁ ያለውን አስጠብቅበታል ያለውን የጦር መሳሪያ ግዢ ላይ እንደቆየ በተለያዩ መረጃዎች ወይም የመረጃ መረቦች ለማግኘት ተችሏል። መንግስቱ ራስን መከላከል ላለው ዝግጅት አቅሙን ለማሳደግ በትኩረት እየሰራ ነው። በዚህ ጊዜ ተጨማሪ ድሮንና የድሮን ማምከኛ መሳሪያ ግዢ እየፈጸመም እንደሆነ መረጃዎች ያመለክታሉ። አብዛኛው የጦር መሳሪያ በምጽዋ ወደብ በኩል እና በዚሁ ከተማ ባለ ፖርት በኩል እየገባ እንደሆነ መረጃዎች ያመለክታሉ። ሰሞኑ ከታዩ ጠቃሚ የሳተላይት ምስል መረጃዎች በተጨማሪ ሌሎች የመረጃ ምንጮች ይሄንኑ የሚያረጋግጡ ናቸው። በአዲሱ ግዢ ተጨማሪ የሰው አልባ አውሮፕላን መከላከያ ወይንም ጸረ ድሮን መሳሪያ ላይ በልዩ ትኩረት እንደተሰራበት የጠቆሙት ምንጮቻችን ኤርትራ በአመዛኙ ኢራን ሰራሽ ድሮን መታጠቋን ገልጸዋል። የአስመራው መንግስት በተለያዩ የሀገሪቷ ክፍል ግዛቶች 6 ወራት በፊት ተገጥመው የነበሩ በጠላት ድሮኖችና ኦፕሬተሮች መካከል ያለውን ግንኙነት የማደናቀፍ አቅም ያላቸው የድሮን ማምከኛ ጃመር ተጨማሪ መሳሪያዎች ወደ ሀገር እንዳስገባ የመረጃ ምንጮቻችን አክለው ጠቁመዋል። የአስመራ መንግስት ከአዳዲስ ወታደራዊ ቴክኖሎጂዎች ጋር ለመተዋወቅ በሚገርም ጥረት በሚያደርገው ጥረት ሳውዲ አረቢያ፣ ግብፅ፣ ኢራን፣ ሰሜን ኮሪያ ልዩ አጋር እንደሆኑት ምንጮቻችን እየጠቆሙ ነው።